سڵامێ گەرم خزمەتو وینەرە وەشەویسەکا بەرنامەو ڕۆجیاری، ئی وەختەتا وەش و شا بۆ. ئایزا جە بەرنامەو ئارۆیمانە ئاشنا بیمێ بە یۆ جە کەسایەتیە تاریخەکا هەورامانی یا واچو یۆ جە سوڵتانەکا هەورامانی بە نامێ حەسەن سانی. فەرماودێ پەی ئی بەشەیە. هەورامان ناوچەیەوە شاخاوی و سەختا کە دەرە و دەربەنێوە فرەش هەن. دەشت و دەرش فرە کەمە. بەڵام ڕز و باخێوە فرەش هەن کە ڕازەو ژیوایەوە هەزاران ساڵەی کەرا. کەشێ سەربەرزێش هەنی، دۆڵێ سەرسەوزێش هەنی کە لەوەڕگایە بیەنێ پەیا مەڕ و ماڵاتیێ کە گۆشت و شۆتچا لەمێوە تێرەش پێ خەڵکو هەورامانی بە بار ئاردێنێ. وە چینیشا فرە فرە گرنگتەر، ژیڵڵە و مەرێش، نەوەڵن و پیرش، مەعریفەت و پیرش، تەریقەت و ئەدەب و عیرفانش، ئینیشا گر مەکتەبێوە بیەنێ پەی سەروستەی تەمەدونی بەشەری. سا ئیسەیچ دەسەڵاتدارێوەشۆ دڵسۆزو هەورامانی بیەبۆ بە درێژایی تاریخی جە هەورامانە حوکمش کردەبۆ، کە ڕەچاو ئی بەها فەرهەنگیاشە گێرتەبۆ کە خەڵک بە درێژایی هەزاران ساڵی یاوانش پەنێ. یۆ ئەچا دەسەڵاتدارا کە ئێمە گەرەکمانە چێنە باسش کەرمێ و جە تاریخو هەورامانینە سەرکردەیەوە فرە گەورە بیەن، بەڵام گرنگیە فرە چانەش پەنە نەدریان و من پێسە خەڵکو دزڵی حەزم کەرد ئیشارەیەوەش پەنە کەرو ڕۆ ئا کتێبارە کە جەبارەو تاریخو هەورامانی نویسیەنی، حەسەن سان و دزڵی، کە بەڕاسی جە تاریخنە بە حەسەن سان و هەورامانی ئژناسیان. حەسەن سان کوڕو محەمەد سانین، کوڕو محەمەد یوسف سوڵتانی، کوڕو پیری بەگین. حەسەن سان وەختو وێش تاتەش محەمەد سان جە دەگاو هەورامانینە هەورامان و تەختی دەسەڵاتو هەورامانی و تەختی و هەورامان و شامیانیچ و ناوچەکاو دەوروبەری چش کەرێ. بێجگە جە هەورامان و لهۆنی کە ئاو دەسو محەمەد سەعید سوڵتانیوە بی. محەمەد سان تاتەو حەسەن سانی جە تەرەفی یاگەدارەکەیشۆ خیانەتش وەنە کریا و بە پشتیوانی غوڵام شاهان و شار و سنەیۆ جە دەسەڵاتنە بەر کریا و ئەچا سەردەمنە حەسەن سان کە مچکلە بی وەرە وەرە گەورە بی و بە پشتیوانی دووە برایەکاشۆ، بارام بەگ و مستەفا بەگ، دەسەڵاتو هەورامانیش بە هینو وێشا زانا، هەر پا دەلیلی چەند تفەنگچیەش کۆ کەردێوە، ئەحمەد سان کە یاگەدارو تاتەیش بێ خیانەتش چەوە کردەبێ، بەرش کەرد، ئاو ڕەما ڕوو بە شار و سنەی و ئیڵ دەسەڵاتش گێرد دەس. جا پەیانەیە کە جە سیستم و حوکمڕانی هەورامانی وەشتەر یاومێنێ، سەرێ شار و سنە و ئا وەختیەم نەیمێ، کە ئەچا وەختنێ کەسێوە بە نامێ غوڵام شاهانی جە بنەماڵەو ئەردەڵانیەکا جە شار و سنەینە دەسەڵاتدار بی. غوڵام شاهان ملکەچو دەستوراتو ناسرەدین شای قاجاڕی بی کە ئەچا سەردەمنە ئاو دەسەڵاتدارو ئێرانی بی، سەردەمو قاجاڕەکا بی. بە هەر حاڵ چەن ساڵێ ئاما و ویەرد، غوڵام شاهان سەرو ماڵیاتی خەریک بێ بەهانەی گێرێ بە حەسەن سانی تا ئین کە ڕوێ حەسەن سانش چڕی پەی شار و سنەی گوایا کە چەنیش نیشۆرە مشکڵەکا حەل کەرا پێوەرێ. بەڵام غوڵام شاهان نیەتێ خراپ چیەش کارەکەیش نەبی، ئایجا نەبی کە حەسەن سانش چاگە گرد کەردش زیندان نزیکەو 20 ڕوا و ئەشکەنجەیەوە فرەی چش دا. شۆنۆ 20 ڕوەکەیرە ئازادش کەرد، حەسەن سان ئاماوە هەورامان و ئا دەسەڵاتو وێشە هەر بە دەسش ئاردەو و حوکمڕانی ئی مەنتەقەیشە کەرد. حەسەن سان هەر ئا مشکڵێشە بەردەوام بێنێ چەنی غوڵام شاهانی. غوڵام شاهان یاوا پا قەناعەتی کە جارێ لەشکەر بارۆ سەرو هەورامانی، بە یەکجاری دەسو حەسەن سانیوە نەجاتش بۆ، کەسێ تەر بنیۆرە یاگێش. غوڵام شاهان لەشکەرێ فرەش کۆ کەردۆ، کەردش دوێ بەشێ، بەشێش بەرد پەی مەنتەقەو پاوەی کە بڵۆوەنە هەورامان و لهۆنی، کە چێرو دەسەڵاتو حەمە سەعید سانی نەبێ، بەشێ تەریچش ئارد جە دەگاونش مارینە نیاشرێ، هات دەیەقەنە بێ کە بڵۆ ملو هەورامانیرۆ هەورامانی گێرۆ. ئەچا سەردەمنە کە حەسەن سان زانێ دەسەڵاتش نیا ملو غوڵام شاهانیرە، داواش کەردە جە شێخ عوسمانی سەڕاجەدینی نەقشبەندی جە دەگاو بیارینە کە بێ پادەرمیانیەوە کەرۆ، وەرۆ ئانەی کە هەورامان تووشو ئی شەڕ و شۆڕەیە نەبۆ. شێخ عوسمان ئاما دەمو داواکاریەکەی حەسەن سانیوە و ئاما لوا دەگاونش ماری چەنی غوڵام شاهانی قسێش کەردەبێ، بەڵام دیار بێ کە ئاو بڕیارو وێش دابێش هەر سوور بێ ئانەی کە بڵۆ سەرو هەورامانیرۆ هەورامانی گێرۆ. هەر پا بۆنەوەی حەسەن سان زاناش کە غوڵام شاهان سوورا جە کارەکەیش، هەورامانش جیا ئاست بۆنە ئانەیۆ تووشو یانە وێرانی نەبۆ. و ڕوەش کەردە شارەزوور و جە دەگاو میری سوورینە چانە وێش گێرتۆ و چاگە بۆنە ئانەیەوە کە وەرزەکەش وەرزێوە فرە گەرم بێ، خێزانش چا نەوەش کەوتێ ئەدا ڕۆسەم سانی، ڕۆسەم بەگی کە ئا وەختە هیشتای بەگ بێ. ئەداش چا نەوەش کەوتە و مەردە هەر چاگە نیاشا. حەسەن سان ئاماوێ ڕوەش کەردە داڵەمێزێ کە دووبارە دەسەڵاتو هەورامانی گێرۆوە دەس، چنها تفەنگچیەش کۆ کەردێوە دەورو وێشنێ. نزیکەو 25 ڕوا غوڵام شاهان جە حەوشو بارانینە ئوردوگاش وستە بێ چاگە، هەر مەنە بێوە شۆنۆ یویرە بێ کە دەسەڵاتو هەورامانیش بۆ دەس. بەڵام جەناکاو سریێ ئتفاقاتێ کەوتێ جە تارانێ، جە بنکەو بارەگاو دەسەڵاتو قاجاڕەکانێ. هەر ئانە بی باعیس کە غوڵام شاهان بە کتوپڕی ڕوە کەرۆوە شارو سنەی نەوەکو چاگە تووشو شۆڕشێ یا چێوێ بۆ. حەسەن سانیچ بە فرسەتش زانا، ئاماوێ ئی سەفەر بنکەو بارەگاش نەبەرد هەورامان. ئاما جە دەگاو دزڵیەنە وێش گێرتۆ و پلەو پایە وێش جە دزڵیەنە نیاوێ. و تا ئێگە نزیکەو 10 ساڵا جە دەورانو حوکمڕانی حەسەن سانی ویەردە بێ. کە ئاما دزڵیێ ئی سەفەر تەجروبەیەوە فرەتەرش بێ پەی حوکمڕانی. خەڵکانە بیە بێنێ کە چەنەش زویر بیە بێنێ بۆنەو دەسەڵاتەکەیشۆ، ڕوەشا کەردبێ شارو سنەی، ئایچ خەریکی ئانەیە بێنێ کە دەسەڵاتش گێرا دەس. دەسەڵاتو هەورامانی گێرا دەس، نازا حەسەن سان چێگە دەسەڵاتش بۆ. چەنی خەڵکی نەرمونیانیە فرەتەرش کەرد، خزمەتێ فرەتەر بە خەڵکیش کەرد، برازێکێش و کوڕەکێش گردش کەردێ بە بەگو هەر دەگایێ، نزیکەو 20 تا 25 دەگایا چیرو دەسەڵاتیش نەبێنی. نزامێش بەخشا بە مەنتەقەو هەورامانی و تەختی و شامیانی کە جە تاریخو هەورامانینە چێوی چانە کەموێنە بیەن. خزمەتێ فرەش کەرد بە خەڵکی. خەڵک ئەچا سەردەمنە کە حەسەن سان دزڵیەنە حوکمڕانی کەری، با وجودو ئانەی کە هەورامان نەژیوی، بەڵام دەسش بەردێ پەی هەچیە بە ئاسانی ئێ دەسشۆ. چونکە هەورامان بە حوکمو ئانەی کە کشت و کاڵش نەبێ چەنێ، پەیا کەردەی ڕزق و ڕوزی کەمێ سەخت بی. پیایێ هەورامی ئەگە گەرەکش بیە وەزێش نیێ، ئشیە ئاردێ کەشێوەش کەندێ، تەوەنەکاش ئاردێنێ کەردێنش کەڵەک، ئی سەفەر خاکەکەش ئاردێ کەردێش پەشتیش تا نزیکەو 2 میترا تاڵانێ، تاڵانەش وەش کەردێ تا ئینکە تاوێش درەختێش چێوە نیێ. جا چێنە مەبەستم ئانەنە کە زندگی جە هەورامانێ فرە زندگیەوە سەخت بیەن. حەسەن سان ئەچا سەردەمنێ کارێش کەرد کە خەڵکو هەورامانی بە ئاسانی تاوژی و ئاسنگەرێش ئاردێ جە هەورامانە نیەشرێ، خەڵکێوە فرەش ئارد چێگە خەریکو نەجاڕی بێنی. سەردەمو ئاینە سوارو هەورامانی سوارچاکێوە فرە عال بیەن، تفەنگچیێش فرە بە بلیمەتێ بیەنی، نام و ئاوازێوەشا بیەن جە مەنتەقەکەنێ. تەنانەت وەختێ کارێ غوڵام شاهان زاناش ئیتر کۆنترۆڵو حەسەن سانیش پەنە مەکریۆ، هەورامان و لهۆنی و هەورامان و تەختیش دا بە ئیجارە بە جافەکاو مەنتەقەو جوانڕووی تا مێوە نزیکو هەڵەبجەی. واتش دژمنو دژمنەکەیم دۆستمە. وەرۆ ئانەی بەیا هەورامانی پاکتاو کەرا پەیش و ئیجارەو ساڵێوەشا دابێ بە غوڵام شاهانی. بەڵام بە هیممەتو زرنگی تفەنگچەکا هەورامانیوە چە جە لهۆنە و چە جە دزڵیەنە هەورامانێ، جافەکی نەتاواشا ئی دەسەڵاتو وێشا سەپنا ملو هەورامانیرێ. و و یۆ چا دەلیلایچە کە خەڵکو ئا مەنتەقە و دەشتە کە حەز کەرێ ڕوو کەرۆ هەورامان، ئانە بێ کە هامنێنە وێشا لەوەڕگایە، چانەشا نەمەنێ پێ مەڕ و ماڵاتەکەیشا، مەسڵەحەتو وێشا جە هەورامانە وینێنێ و حەز کەرێنێ مەڕ و ماڵاتەکەیشا بارا جە هەورامانە ژیونا. بەڵام ئێرێچ وێشا چێگە مەڕ و ماڵاتێشا بێ پێ. ئا لەوەڕە کە بێ تەنیا بەشو وێشا کەرێ. زەمان تێپەڕ بی، دەسەڵاتو حەسەن سانی ڕۆ بە ڕۆ فرەتەر بێ. جە مەنتەقەو کوردەوارینە چن دەگایە بێنێ کە زوڵم و زۆرو خانەکاشا فرە فرە بێ. خەڵکش ئێ داوا کەرێ جە حەسەن سانی کە بلۆ یارمەتیشا بۆ، کە دەسو ئا زاڵماوە نەجاتشا بۆ. هەر پا بۆنەوە لەشکەرو حەسەن سانی فرە وەختا نزیکو شارو سەقزی گنێوەێ، فرە وەختا نزیکو شارو سنێ گنێوەێ. ئیتر دەسەڵاتو حەسەن سانی جۆرەش پەنا ما بێ کە پەی غوڵام شاهانی یا ئا قەناعەتە وەش بیە بێ کە فرەتەر حەز کەرۆ چەنی حەسەن سانی ڕێ گنۆ هەتاوەکو بلۆ دژایەتیش کەرۆ. هەر پا بۆنەوە بە ماڵیاتێوە فرە کەم دەسو حەسەن سانیوە فرەو ساڵەکا ڕازی بی. و حەسەن سان چەنی سانەکاو مەنتەقەو لهۆنیچ، هەورامانو لهۆنیچ، دەسێوە فرە موحکەم و دۆستایەتیشا پێوە نیا بێ، کە ئانە بیە بێ باعیسو ئانەی کە غوڵام شاهان فرەتەر حەز بە لەشکەرکەشی سەرو هەورامانی نەکەرۆ، چونکە بێ باعیسو ئانەی کە هەزینەیەوە فرە بۆ پاو ئا لەشکەرکەشیشنێ. نزیکەو دوێ یەرێ ساڵا جە دەورانو حوکمداری حەسەن سانی جە دەگاو زڵێنە لوا بێ ڕاوێ، تاوەکو ڕوێ غوڵام شاهان داواش کەردە جە حەسەن سانی سەردانو شارو سنەی کەرۆ، بەڵام حەسەن سان نەلا، چونکە چاوەڵتەر کەڕەتێ لوا بێ چاگە زیندانش کەردە بێ و هەر پاسە شکەنجەیەوە فرەیچش دا بێ. حەسەن سان نەلا، هەر پا بۆنەوە غوڵام شاهان واتش دێ ئەگەر تۆ نمێ من وێمەوە پەیلاو. دوێ کەڕەتی غوڵام شاهان ئاما دەگاو زڵێ هەر پەیلاو حەسەن سانی، ملاقاتش کەرد تاوەکو ئانە بی باعیسو ئانەی بەینو غوڵام شاهانی و حەسەن سانی فرە وەش بۆ، مشکڵێ نەمەنۆ بەینشانێ و چن جارێ وینی کەسانێ بێنێ تفەنگچێ جە دەشتەو شارەزوورین و مەنتەقەو پێنجوێنێ هێرش کەرێنێ سەرو مەریوانی و هەورامانی، غوڵام شاهان داوا کەرێ جە حەسەن سانی بلۆ پیری ئا خەڵکیوە نازۆ سپاو عوسمانیەکا واردو خاکو ئێرانی بۆ. ئا سیاسەتە نەرمونیانە کە چی دماوە غوڵام شاهان گێرتە بێش وەر چەنی حەسەن سانی، ئەگەر چاوەڵتەر گێرتێش وەر ڕەنگە نە دەوڵەت ئانە تووشو ئانە زەرەر و زیانی بیێ، نە خەڵکو هەورامانیش تووشو ئانە ئاوارەیی و دەربەدەری بیێنێ، نە حەسەن سانیش ئانە عەزیەتش کێشتێ. زەمان تێپەڕ بی، حەسەن سان ڕۆ بە ڕۆ دەسەڵاتش فرەتەر بێ، هەتاوەکو غوڵام شاهان نەوەش کەوت و ئیتر کەوت یاگێ و غوڵام شاهان جە سەردەمو دەسەڵاتداریشنێ کەم زوڵمش وەنەو هەورامانی نەکەردە بێ و هەر پاسە ئەو 17 بلوکەکای تەریچ، ئەو 17 ناوچەکای تەریچ کەم تا فرێوە گرد دەسشەو ناڕازیێ بێنێ و نامێ و گلەیی و گازەندە وێچا تەنانەت یاونا بێ لاو ناسرەدین شای، بە تایبەت بنەماڵەو دیوانبەیگی کە چن دەگایەشا دەسەوە بێنێ جە دەوروبەرو شارو سنەینێ، ئی بنەماڵێ غوڵام شاهان زۆرش پێ ئاردێ بێنێ و گرچی وشەنە سانە بێنێ و ماڵ و ئایشاش تەخشان و پەخشان کەردە بێ و بە هەر حاڵ غوڵام شاهان کەم زوڵمش نەکەردە بێ جە مەنتەقەو کوردەوارینێ و ئی گلەیی و گازەندەیچە یاوە بێ لا ناسرەدین شای. شۆن ئانەیە کە غوڵام شاهان مەرد، بنەماڵەکەش داواشا کەردە کە کوڕەکەو غوڵام شاهانی کەرا بە یاگەدارو تاتەیش، بەڵام ناسرەدین شا دڵش پانێ ڕازی نەبی و مامۆ وێش کە کەردش فەرهاد میرزا، کەردش بە یاگارو وێش، حوکمداری وێش جە مەنتەقەو کوردستاناتینێ و گردو مەنتەقەو کوردنیشینەکاش دەسەوە بێنی. فەرهاد میرزا ئاما شارو سنەی، دەسەڵاتش گێرد دەس، پلە و پایەو وێش مەرزنا شرێ. ئی سەفەر بە ڕەسمی دیرین خان و سانەکا و مەناتقو کوردەواری گرد ڕوەشا کەردە شارو سنەی پەی خێرامای فەرهاد میرزای. گرد هەدیەو وێشا پەیشا بەرد. ئەچی خان و سانانێ گرد لوێ غێرو حەسەن سانی. حەسەن سان هەر بڕواش نەبێ پەنەشا. و ئانەیچ بی باعسو ئانەی کە فەرهاد میرزا پاسە حەسێ بکەرۆ کە حەسەن سان وێش بە کێ زانۆ کە نامان پەی ئێگەیێ خێراماو من کەرۆ، هەدیەیچم پەی بارۆ. هەر ئانە بی باعسو ئانەی کە کینێوە گێرۆ دڵ. و هەر پاسە جە ئەوەڵو بەرنامەکەیچۆ باسم کەرد، کەسانێ بێنی هەمیشە حەز پانەی کەرێنی دەسەڵات دەسو حەسەن سانی وەستانا وێشا حوکمو هەورامانی کەرا. ئانەیچ لوێ بێنێ بنکڵیشەو فەرهاد میرزای بەردەوام بە خراپ باسو حەسەن سانیشا کەردەن، حەسەن سان پێسە بیەن و حەسەن سان پۆسنە بیەن. بەڵام ئە پاسە کە تاریخ گەواها باسو ئانەی کەرۆ، حەسەن سان فرەتەر حەز بە خزمەتیش کەردەن. یانێ ئا دەسەڵاتە کە بیەنش فرەتەر پەی خزمەتو خەڵکیش بەکار ئاردەن، نەک پەی زوڵم کەردەی. بە هەر حاڵ شۆنۆ یەرێ مانگارێ فەرهاد میرزا بڕیارش دا کە بێ پەی مەریوانی، چاوە بلۆ پەی دەگاو بیلوی کە چاگەنە گوایا چاوەڵتەر قەڵایەشا وەش کەردێنە، ئی قەڵا کۆنێ بیەنە، گەرەکشا بیەن نۆژەنش کەراوە، تەعمیرش کەراوە. مێ پەی ئاگەیێ مەریوانێ کەسێوە بە نامێ شەرەفولمولکی کیانۆ پەی دەگاو دزڵی داوا کەرۆ جە حەسەن سانی بێ پەی مەریوانی پێوە چەنی فەرهاد میرزای پێوە نیشارە، ئەگە مشکڵێ چێوێش ئانە حەلش پێ کەرا. حەسەن سانیچ ملۆ دەمو داوێکەی فەرهاد میرزایۆ، بەنا بە ڕەوایەتێ کە قازی مەلا عەبدوڵڵا شەیدا جە کتێبەکەشنێ سەلاتینێ هەورامان باسش کەردەن، نزیکەو 2000 نەفەرا تفەنگچیێ بەرۆ چەنی وێش و ملۆ شارو مەریوانی و چاگە چەنی فەرهاد میرزای پێوەرە نیشارە، قسە و باسو وێشا کەرا. حەسەن سان فرەتەر گەرەکش بیەن پەیوەندی دۆستایەتی بەرقەرار کەرۆ چەنی فەرهاد میرزای. بەڵام فەرهاد میرزا گوایا خیاڵێ خراپ سەرشنە بیەن، گەرەکش بیەن بە جۆرێوێ حەسەن سانی جە دلێنە بەرۆ. ئینەیچ بە فکرو کێ بیەن، فکرو ڕاوێژکارێ جە ڕاوێژکارەکاو فەرهاد میرزای بە نامێ عەبدولکەریمێ دەگا شێخانی، ملۆ نیشۆ بنکڵیشەو فەرهاد میرزای ماچۆش پەنە: فەرهاد میرزا، ئیسە حەسەن سان زیانۆ جە هەورامانە، ئیسە فرسەتا گەرەکتا حەسەن سانی دلێنە بەری، ئیسە نەتاوی کارێ کەری دماتەر مەتاوی، چونکە هەورامان قەڵایە سەختەنێ و گرد سپایە مەتاوۆ نفوزیش کەرۆنێ. فەرهاد میرزایچ قسەکێ عەبدولکەریم دەگا شێخانی بە هەند ورگێرۆ و بە گۆشش کەرۆ و تەڵێوە منیەوە پەی حەسەن سانی. تەڵەکەیچ ئانە بیەن کە وەختێ کارێ یاوا دەگاو بیلوی، دیارە فەرهاد میرزا کەسێ بیەن لاشنە بە نامێ فەڕاشباشی کە کارەکاش پەی جێبەجێ کەردەن، لەقەبش فەڕاشباشی بیەن. واتەنش بە فەڕاشباشی سەوای بەیانی حەسەن سان و دووە برێکێش کە کەردەنشا بارام بەگ و مستەفا بەگ، بارام بەگ کەرۆ باباو مەحمۆ خانی، سەوای هەردووی مایا پەی لاو من، من دەعوەتشا کەروو بە سەرف و سبحانێوێ و ئانەیچ کە واچوو هەدیەشا مدەو پەنێ، مایا پەی کیانووشا پەی مزگەکەی چاگە تۆ 10 دانە سەروازی زرنگی بەرە ئاگەی، هەر کە ئامێ وارد و ئامێ دلێ مزگەکەی، 10 نەفەرەکە بدا ملشارێ، بارام بەگی و مستەفا بەگی قۆڵبەست کەرا و حەسەن سانیچ بە تەنافێ ئیعدام کەرا. ئا نەخشە کە فەرهاد میرزا نیابۆ شرێ، ئەپا شێوە کە ئاوی گەرەکا، حەسەن سانێ کە بەنا بە ڕەوایەتێ ماچا کابرایێ بیەن نزیکەو 190 تا 2 میتری باڵاش بیەن و کابرایێ سوورکەڵە بیەن. وەختێ کارێ ملا دلێ مزگەکەی، ئا تەڵە کە فەرهاد میرزای نیانۆ، پێسە وێش گێرۆ شوو و ئا سەروازی دەستوورەکەو فەرهاد میرزای بەرا ڕاوە و دووە برایەکە دەستگیر کەرا و حەسەن سانیچ ئیعدام کەرا. لەشکەرەکەو حەسەن سانی بە شکستێ فرە گەورەوە ڕووە کەروە هەورامان، گرد مەیاوە دزڵیەنە مرداوێ. ئی سەفەر خەبەرو مەرگو حەسەن سانی کە خەبەرێ فرە ناگەوار بیەن، پیچیۆ مەنتەقەرێ و هەتاوەکو یاوە مەنتەقەو سەقز و بانەی، هەتاوەکو ملۆوە شارو سنەی، گردو مەنتەقە هەورامانی و دەشتەو شارەزوورینە دەنگ ملۆوێ کە گوایا حەسەن سان بە شێوێوە ناجەوانمەردانێ بە دەسو فەرهاد میرزای کوشیان. وەختێکارێ مەیاوە ئێگە خەبەرەکەش پەی خەڵکو دزڵێش خەبەرێ فرە ناوەش بۆ. خەڵک نەبێ چا قەناعەت نەکەف حەسەن سان پا ئاسانیە گنۆ چیرو دەسو فەرهاد میرزای. خەڵکێ فرە پێسە پەرسەی، پێسە تازیەباری ڕوە کەرۆ دەگاو دزڵی، پەرسێوە گەورەش چەنە پەی منیا دەگاو دزڵیەنە. ڕوێ شۆنەو مەرگیشرێ، خەڵک چێگەوە ملۆ پەی دەگاو بیلوی چاگە لاشەو حەسەن سانی ماراوێ، ئەچا یاگێنە کە ئیسە هەنە دەگاو دزڵێنە چانە ئەسپەردەش کەراو و هەتاوەکو مدەتێ شۆنەو مەرگیشە هەر خەڵک ئێ سەردانو قەبرەکێش کەرێ، چونکە حەسەن سان کەسێوە ئاسایی نەبێ، کەسێوە دەسەڵاتدار بێ و جە حەینو دەسەڵاتی چنە خزمەتی فرەش کەردەێ بە خەڵکو مەنتەقە هۆرامانی، تەنانەت دەوروبەریچش. چەنی سپاس و دەسوەشی جە بەشداربیەکاو ئی بەشەیە. ئیسەیچە ملمێ پەی شارو سنەی کە ماوەیە چێوەڵتەر ئەنجومەنو ئاهورای جە زانشگاو سنەیەنە بە مەراسیمێ هەرمانەکاو نویسەرو پەیجۆر مامۆسا ڕەئوف مەحموودپوورشا بە ئێژا زانا. فەرماودێ پەی ئی بەشەیە. بە دڵنیاییەوە فەرهەنگ و ئەدەبیات ڕۆحی زیندەو هەر فەرهەنگێوە و هەر ملەتێوە گەرەکش بۆ زیندەمەنەوە نیازا تەوەجۆ کەرۆ بە گەشەدای بە فەرهەنگ و ئەدەبیاتوێش. بە وەشحاڵیوە گەرەکما واچوو کە بە ڕاستی دانشگاو کوردستانی جە شارو سنێنە بیەن بە مەرکەزێوە فەرهەنگی و مەرکەزێوە ڕۆشنفکری جە پاڵو کارە تەخەسوسی و ڕەشتە تەخەسوسیەکاشنە. مدەتێوەن کە تەوەجوهێ ویژە بە تەوسعەو فەرهەنگی کەرۆ و هەرچی ڕاسانە هەن کە ئا ئەنجومەنایچە کە تەحتە پووششو دانشگاو کوردستانینێ هەرچی زەمینەوە خەریکێنێ کار کەرا و زەحمەت کێشا و تەلاش کەرا و هەرچی ڕاسانەوە هەن کە پێ خزمەت تەوەجۆ کردەی بە فەرهەنگی ئەدەبیاتی بوومی مەحاڵو هەورامانیچ دانشگاو کوردستانی بەزل و تەوەجۆیش کردن، زەحمەتوێش کێشتەنش و مەراسمێوەش گرتن. ئی مەراسمیچە بەڕاستی نەک پەی فەردی، بەڵکو پەی تەوەجۆ کردەی و ویژەین بە تەوسعەدای و گەشەکردەی بە فەرهەنگە ئەتنیکیەکا و فەرهەنگە بوومیەکا. ئینە جیاگێ تەشەکورین و من بەش بە حاڵوێم بەڕاستی چی حەرەکەتە ڕەوشەنفکرانەو دانشگایە تەشەکور و قەدردانی کەروو و هەر پاسە یاگێ تەشەکوریچنە جە ئەنجومەنو ئەهورای کە بڕێ دانشجوێ ونگەرمێ، بڕێ دانشجوێ دڵسۆزی کوێ بینی و دەورو یوتینی و بە کومەکو ئوستادە وەشەویسەکا و وەرپرسەکاو دانشگای خەریکێنێ خزمەت کەرا بە تەوسعەیە فەرهەنگی جە مەحاڵەکەمانە. ئینە بەڕاستی یاگێ تەشەکورینە و ئێمە ئاواتما ئانەن کە جامعەما ڕۆ بە ڕۆ ڕوو بە تەوسعە و گەشەکردەی بلۆ. مجیەرت لێ باوشم بارن جەو پەنجات هانێم هۆردەقنا. مجیەرت لێ باوشم بارن جەو پەنجات هانێم هۆردەقنا. مجیەرت لێ باوشم باوەرتاو چەوات شنۆ زوڵفات ئاواتێم هۆرقنا. ئەی شانشینی ناوخی دڵ، لاوکێش بەرو من ئاوخی دڵ. خاڵ جە عەنبەر گوڵ جەمین، سا مەرهەمێ دەر پەی برین، خۆ کافرستانی نیۆ. من ئەرشەد ئەتابەک، وەرپەرسو بنکەو ئەهوراینا جە زانگاو کوردستانینە. بنکەو ئەهورای جە ساڵو 82ی جە لایەنو دکتۆر سەید جەواد حوسەینی سەدری کە وێش هەورامین و خەڵکو سلێنێن مەرزیانرە. هەدەف جە مەرزنایرەو ئی بنکەی خزمەت بە فەرهەنگ و زوانی هەورامی بیەن و جە توولو ئی چن ساڵەیشۆ شکر پەی خوای تاوانەش جە دلێو دانشگا کوردستانینە یاگەو پایگایەوە پەی وێش و پەی فەرهەنگی هەورامی مرمانۆ. ئێمە جە پاڵو بنکەو ئەهوراینە کە فەعالیەتی فەرهەنگی کەرمێ، نەشریەشما هەن بە نامێ نەشریەو وانیاری، کە نەشریەوە مانگنامەن و گر مانگێ چاپ بۆ بە زوانی هەورامی جە مەوزوعو فەرهەنگی و ئیجتیماعی و ئەدەبینە. ئارۆ جە ڕاکەوتو 21و کەڵەهەرزی و 98ینە جە زانگاو کوردستانینە گلێرۆ بیێنمێ دەورو یەکترینی، پەی ئانەی کە بە وەزیفەو وێما زاناما پێسەو بنکەو ئەهورای سەرەو نەوازشی و حورمەتی بنیەیمێرە پەی نویسەری وەشەویس و شاعر و بەرز و هەوراماناتی جەناب و کاکە ڕەئوفی مەحموودپوور. کاکە ڕەئوف مەحموودپوور کە خەڵکو دزڵیێن، تا ئیسە تاوانەش پێسەو شاعر و نویسەرێوە هەورامی، تەئلیفاتێوە فرەش بۆ، چە جە باری ئەدەبیاتی هەورامینە و چە جە باری ئەدەبیاتی سۆرانینە. کە ئێمە پێسەو وانیارێوە جە دلێ زانگاو کوردستانینە واقعەن یاگێ و شانازینە پەی ئێمە، کەسانێوە چینێ وەینە کە ئێمە بێمێ مەراسمێوە گێرمێ کە هەورامانی و هەورامی و ئەدەبیاتی هەورامی بە جیهانی بژناسنێ. من موعتەقدنا کە واقعەن ئارۆ ئەدەبیاتو هەورامانی مشۆ ڤەرانڤەرو ئەدەبیاتی جیهانیوە موقایەسە کریەیۆ. نەک ئانە کە ئێمە فەقەت وێما ڤەرپەنگ کەرمێوە چەنی ئەدەبیاتو میللەتی سۆرانی. ئێمە ئەگەر گەرەکمان ترۆقی دەیمێ بە ئەدەبیاتیما، مشۆ وێما جەهانی کەرمێوە و ئی ئەدەبیاتیما چەنو ئەدەبیاتو جەهانی موقایەسە کەرمێ. هۆکای بە شانازیما زانا و بە وەزیفەو وێما زاناما کە ئارۆ جە زانگاو کوردستانینە ئی کۆڕی گێرمێ کە هەم دەسوەشانێما کەردە بۆ جە زەحمەتو ئی مامۆستا بەردەی و هەم تاوا بۆما ڕایەما وەشە کەردێ بۆ پەی ئانەی کە ترۆقی بە ئەدەبیاتو بەرگێ جە دڵتەنگی پاییزی تازۆ خو دەس و خەمی، کز و لاواز و پڕ جە خەڵوەت و دەنگی پێسە دووکەڵ و جگەرەیەنی. خەڵکەوس، خەڵکەوس ورکەم پاش ورکەو لاشی پاو شێعرێوە. مجی ڕاخەڵەم تلاوتن کەلیمێ تا ئاسمان وەستەچەم نیگام کاکەشانی هەنگاوە کەرێ. مانگە کۆر وەستە پەیجۆ گواوە تۆ شەنەزیا. گوڵ دووگیانی مری چێڵێ و فیلتر کریان جێکانی. پەشتۆ مێڵۆ ئاوڕووینێ کەفەن پۆش عاشقۆ بەڵاوین. هۆ دانت سەر بە سالاری، هۆ پێوێت بۆ زینانوونێ. وێت و خوات سینێ پیەن و دنیاینێ، تەنگە چەمەمی تا چن. پەنەمەن بوغزیە فرەو بە شوشمەی چشچەنەتکۆ، کە ژیوای مێلۆدیە جە ئاوۆ دلێ پاڵایا و زاڕۆیە بۆ، ئەشرەف و مەخلوقاتی دلێ کام قەمچ و باوەڕی مەنە هوروەزن و نەگنۆرە. کە ژیوای مێلۆدیە جە ئاوۆ دلێ پاڵایا و زاڕۆیە بۆ، ئەشرەف و مەخلوقاتی دلێ کام قەمچ و باوەڕی مەنە هوروەزن و نەگنۆرە. بنیشەرە لامەنە و هیچ مەواچە. وێم زانوو ئی تەلەڤزیۆنە هیچ نیەن پەی وینای. ئی تەلەڤزیۆنە هیچ نیەن پەی وینای. کۆنترۆڵش 1000 دگمێ و یەک کاناڵ. ئەڵبەتە دماو ئانێ ئێمە ئەگەر تەماشۆ مێژوو شێعرێ تازە کەرمێ، ئینە پۆچێ باسما عەرز کە خزمەتانە کە مقدارێ زهنیەتی ئامادەی با پەی فەزا و جموجوڵی و ڕۆشنبیری هەورامانی. ئەگەر ئێمە تەماشۆ ئا ئاسارا، ئا بەرهەما کە جە ئەدەبیات هەورامینە خەلقی بیێنێ، دما ئانێ تەماشا کەرمێ، ئی هەرمانەی فرە لاواز، فرە کرچ و کاڵ بیێنێ. ڕووسیا، لە ئێران، لە عەرەبەکان، لە نازانم ڕۆمانیاییەکان، لە ئەمریکا، ئەو شوێنەی کە باسی نادیارە کوردستانە. هیچ گۆنە یادێک لەو هەموو ڕەسم و ڕسوماتەی کە بۆت ئاشنایە، کتێبەکە ئەخوێنیتۆ، هەموو بابەتەکان بۆت ئاشنایە، بەڵام هیچ سەرچاوەیەکی کوردی وا دیارە لە بەردەستا نەبووە کە بیخوێنێتەوە و بەو هێژاییە بتوانێ باسی کوردیش ئاوێتەی باسەکان بکات. ئەمە پیشانی ئەدات کە ئێمە زۆر کەمتەرخەم بووین بە نسبەت نووسینەوەی مێژووی خۆمان، بیر و باوەڕ و جیهانبینی خۆمان و ئەم نەقیسە گەورە ئیسەیشی لەگەڵا بێ بەداخەوە هەر درێژەی هەیە. وێت ڕەحم دەریای توفانی تۆفان، وێم وە دووری و لەی هەر بەشم ئۆفەن. جار هەنە گوناه وەک عیبادەتەن، جار جار عیبادەت بێ عاقیبەتەن. گوناهکارێ کەرد وە شەیخ سەنعانێ، وە پیری مورشد ساحب قورئانێ. تەرسا دینداریش پێ فێر کردەوە، ئای، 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 ئای. فیز و دەمارش جە بیر بردەوە. عیبادەت و خەڵک پەی ترسیا حووران. عیبادەت و خەڵک پەی ترسیا حووران، هەزاران کەوان جە خوا دووران، دووران، دووران. هەزاران کەوان جە خوا دووران. وێم پەی دیاری وێت بێتاوی من، بێتاوی من، بێتاوی من. جە حوور و مەیموونەی بێزاری من، بێزاری من. یا بار و شەماڵ، یا خەلاسم کەر، یا ئیگڵسانم دەرکەر جە سەقەرای. یا ئیگڵسانم، گڵسانم، گڵسانم، دەرکەر جە سەقەر. ئەمشەو شەوی زستانە، بەهاری کوردستانە. ئەمشەو شەوی زستانە، بەهاری کوردستانە. بەڵام شەوی من و تۆ دیسان شین و گریانە. بەڵام شەوی من و تۆ دیسان شین و گریانە. باوەڕ کەردێ هیچ ڕەنگان ئارۆ پەی من عەمرێوە دووبارە بوو. زەمانێوە بیەن کە من شێعرێوە بیەنە، واتەنم زەمانێوە مێ وەرەو کە هێڵی چیر و میچڵەکڕا جێی وەشانێ. و ئارۆ بیەن. زەمانێوە بیەن کە نەسڵێوە یاوە پەنە و متعهدا بە نسبەت و فەرهەنگوێش. بە تەرخەمە. کەم تەرخەم نیا بە نسبەت و فەرهەنگوێش. و ئارۆ وەختێ مە وینمێ جە حەوزەیەوە دانشگاهینە، دانشجوێ عەزیزێ، چەو پەڕ و ڕۆحسووکیوە، چەو پەڕ و چەنەویەردەییوە، چەو پەڕ و تەحەموڵ و ئەنواع و مشەققاتێوە کانشا. نمازا ئی گۆڕەپانێ هاڵیێ با، و جە هەر شەرایەتێوە، بە سەختی شەرایەتیش. ئادێ گرەکچان ئێزارە وجود وێشان برا. و واچان نەخەیر، هیچ گوونە تەنگ و چڵەمێوە، هیچ گوونە بوحرانێوە، هیچ گوونە سەختیێوە مەتاوە ئێمە چا حەرەکەتوێما کە هەنما، ئیسە ڕەنگان حەرەکەتەکە بە نسبەت و زەمانەی سەبک و سەنگین کریۆ. ئینە حەقی تەبیعی هەر حەرەکەتێوەن کە ئەژۆ بیۆ. و من سەرەو تەعزیمی نیان جە جەم قابو عەزەمەت و ئی کاروایشاوە کە ئادێ چی شەرایەتنا ئامێنێ، کارێوە چینەشا کردن، واقعەن بە دڵما چونکە مەمنوونیما پێ منەوە بە نسبەت و ئایشا. ئێمە بەرخەلاف و دەفعە وەڵینەکا نیمەو ئنرژی پانەیە و گوزەوی کە واچێنێ چەندین جەلەسەی گەنێ مەبیێنێ. دەرخاست کەرێنێ بێدەنگی بێدێ، کەمێ یەواش ڕعایەت کەردێ. وەلێ ئارۆ ئێمە دیما تعدادێوە فرێ جە نویسەندە بزرگوارەکا، جە دانشجو عەزیزەکا ما بێنێ و ئەو پەڕ و هەمڕاییشا کەتی زەمینەوە. و ئینە پەی ئێمە یادی ئەو پەڕ و شانازین. ئەگەر وەختا گیریا، ئەگەر جە ژنیێ نامێوە دڵنگەرانی بیەیدێ، یا بە هەرچێ تر من داوا چەنە وێردەیتاوانە کەروو، ئاواتمانە گردمان خزمەتگوزارێ حەوزەیوە فەرهەنگی بیمێ کە جە خزمەتو ئەهدافێ بەشەرینە بۆ، پەی سەعادەتو ئینسانەکا بۆ، و پەی گرێدای ئەڵقەی وەشەنویسی بۆ جە بەینو گردو ئینسانەکانە، بە هەر ڕەنگ و بۆ نەتەوە و هینێوە کە هەن و بە جۆرێوە جە خزمەتو میللەتو هێچمانە بیمێ. داوا عەفوتا چەنە. مەمنوونێنمێ جە زەحمەتا کاکە ڕەئووف مەحموودپووری، بپێ نەو لۆحێوە جایزەیێ کە جە تەرەفی ئەنجومەنو ئەهورایەوە پێشکەشدارە. کاکە ڕەئووف گیان، یاخوا دەست وەش بۆ، هەمیشە مەنی پەی بەرامەنی کوردەواری. چەنی دەسوەشی جە ئەنجومەنو ئاهورای و تەمەن درێژی پەی مامۆسا ڕەئووفی. ئیسەیچە بەرنامەکەما بە دیدارێ چەنی شمشاڵژەن کاکە ئارش زۆهرابی خەڵکو دزڵی تەمام کەرمێ. ئاواتو وەختێوی وەشتا پەی وازوو، فەرماودێ. ئارش سۆرابی، خەڵکو دەگاو دزڵی، بە ماوەو 15 ساڵان فرەتەر یا کەمتەر خەریکو شمشاڵ دایوەنەنا. هەر بە زاوڵەیوە وەشم ئاما جە شمشاڵی. ئیتر حەز و ئاواتو وێم، ئیشەڵا وردە وردەی بە دەس ماروو، تا ئیسەیچ هەر شمشاڵی مەوەنە و ئینانا خزمەتتانەی. ئیشەڵا تاوو کە هونەرەکەیم بە یاگێ باروو. بەڕاسی مامۆسایە نەبێ کە من بلوو لاش فیرو شمشاڵیم کەرۆ، فەقەت حەز و ئەلاقە وێم بی. گۆش گێرێنا پەی شمشاڵە وەشەکا و مامۆسا قالەمەڕێ و مامۆسا جافر زەلکەیی کە بەڕاسی هونەرمەندێ پایەبەرزێنی. بەڕاسی تەبیعەت تەئسیرێ جیاواز ژنیا ڕۆ منۆ. دلی سروشتینە و دلی تەبیعەتە وەشە هۆرامانینەی من فرەتەر تاوام ئیدامەو شمشاڵێ دەو. هەر هونەرمەندێوەی چە جە بوارو موسیقیوە، چە جە بوارو گۆرانیوە، چەمش ئەچی تەبیعەتە وەشەیەوە بوو، موتمەئیننا کە موەفەقا جە هونەرەکەشنێ، جە گۆرانیەکێشنێ، جە شێعرەکێشنێ. زانیاریێ چانەم نیا سەرو شمشاڵی، بەڵام شمشاڵی مێژوویە فرە قەدیمی ژەن. ئێمە ئەگە جە دەمو قەدیمیەکاماوە ژنیە بۆما، شمشاڵی بە دار وەش کریەنێ ئەوسای، بە نەیجە، تەنانەت بە پێشۆ حەیوانیچ. تا وردە وردە یاوا ئی سەردەمە کە بە یاوا برێنجە و مس و فافۆن، ئیتر یاوا دەسو ئێمەیچ. ئەگە تەماشەو شمشاڵی کەرمی، شمشاڵی ئالەت موسیقیەوە فرە سادەن. جە لوولێوە سادێ وەش کریەنێ. تاومی جە مەحاڵو هۆرامانینە و مەنتەقەو کوردەوارینێ بە کارش بەرمی. پەی ئا بەزمە جیاوازا، نموونە ئا بەزمە حەیرانا و مقاما و مەحاڵو هۆرامانیچنێ، بەزمی ورپڕایش پەنە دریۆوەنێ، بەزمی سەحەریش پەنە دریۆوەنێ، چەمەری، مەیگەلی، فرەو وردە بەزمەکایچ پەنە دریاوەنێ. تەنانەت تاومی چن بەزمێوە سیاوچەمانەیچ پەنە دەیمێوەنێ. هەر شمشاڵژەنێ بە توانا تاوۆ گر بەزمێ شمشاڵی مەنتەقەو وێشا بۆوەنێ. گر مەنتەقەوێ وێش ئاهەنگێ شمشاڵێش هەنی، ئا شمشاڵژەنە تاوۆ ئا ئاهەنگا بۆوەنێ. ئالەت موسیقیەوەن کە فرە بە فەرهەنگ و کەلتوورو کوردەواری نزیکا، بە تایبەت مەحاڵو هۆرامانیچ. شمشاڵی فرە تەئسیرش نیان ڕۆ ڕۆحیەو منۆ. من ئەگەر ڕوێنە خەمبار بوو یا خەمێم بوو، تەنانەت ئەگەر وەشیچم بوو، ئا شمشاڵی جوابگووەو مننێ، تاوو شمشاڵی دەوەنە خەمەکام دەو وارێ، تاوو دڵوەشیەچم بوو، هەر شمشاڵی دەوەنێ. من ئەگە ئی شمشاڵێمە چەنە سانا، ئەگە نازا شمشاڵی دەوەنێ، ڕۆحیەو من تەمام زەعیف بوو. مەتاوو ئا ژیانی کەروو کە ئیسە ئینانا دلێشنە کەرایش کەروو. ئی شمشاڵێ ڕەفیقو منا. هەر یاگێ بلوو ئی شمشاڵێمە ئینا پەنەی. کەشرە بلوو، شوانەی حەیوانی کەروو، پەی فرەو یاگا بلوو من ئی شمشاڵێمە پەنەنە. ئی شمشاڵێ پێسەن ڕەفیقێوە کە هەمدەمۆ بوو، هەمدەنگۆ بوو، هەر یاگێنە بێتاقەت بیا. فرەو کەسی هەن، دڵو ئایچ پەنە شاڵ کەریوە، بە فەرز کابرا تووشۆ مێ ماچۆ دا بەزمێ شمشاڵیم پەی دێوەنێ، پەیش مێوەنێ پەنەش وەشا. ڕۆحش شاد بۆوێ، ڕۆحو وێچم هەمیشە ئاسوودەن ئەپی شمشاڵێوەی. من بیرەوەریە فرە وەشمەن جە شمشاڵی. بیرەوەریەکا فرێنی، بەڵام ئینە وەشتەر بێ لامۆ. من جە فستیڤاڵو هەورامانینێ، فستیڤاڵو گەورە هەورامانینە جە بیارێنە شرکەتم کەرد، بە هەمکاری چەن ڕەفیقێمۆ چاگەی منشا چڕیا سەرو ستەیجی و چا شمشاڵیم داوەنێ، یادگاریەوە و خاترێوە فرە وەشا لامۆ. کە چاگەنە من شمشاڵیم داوەنە و خەڵکێ فرە چاگە بێ گۆش یەر پەی شمشاڵەکێ من و چەن سەفەرێچ خزمەتو مامۆسا عوسمانینە بیەنا و شمشاڵیم پەی دانوەنە و وەش ژامان دەسوەشیچ چەنە کەردەنا. واچێ وەشڵەی جوانیەکەم گێڵێوەی، با من گۆرانیم واتێنێ و تو شمشاڵی دێوەنەی. جا با من بچمەوە کەلەش پەی دێناوەنەوە، ئای چەپڵەی کوێ و فرە وەش بێ لاشەو. پایزەکەی بێ و باخ دیسانەوە تەو سەرکێ و لاویناش نییە و تەو سەرکێ و لاویناش نییە و ئاخشن جە دووری دڵ تاسە بە و دڵ خۆ دڵ نی و یا سوورەنە و دڵ خۆ دڵ نی و یا سوورەنە و شنەو پایێ و زیکۆ ساڵانوی و یەریێ ئاسژیە و پەی مەناسانی و سەریێ حەڕێ بە جۆرێ من گرەوە مێ و یاری بێ و فاخیاڵمێ و یاری بێ و فاخیاڵمێ و دەی بای سەری بە عشقی چێ و چەنی ئاواتو سەرکەوتەی پەی کاک ئارشی و ئاواتو تەندروستی پەی شمەی ئازیزی. تا دیدارێ تەر مەندێ وەشیەنە، خواتا چەنی.